شب گون سرش بتن الله شرم میکنی تو من برام تز برونو بچه الله شرم میکنی تز باش واتبعوا ما تتلو الشياطين على ملك سليمان شو شي رسالة برای تو چی فایده جواب شما بگرده جواب شما بگرده جواب شما بگرده تمام ایشون نکنه تمام با چی می جوگی او میتونی که آرام بگویم گفا شرط نیست جوگی دارم آرام بگو آرام تز بگو که در میگیری نه چه شوشی رسالم نمیتونی برای که شما تو سمه دارای نشاش سرش بوده برام ما جناب شما ما میبرم مونی جناب شما میبرم ملتی پدر دایمی پدر داری تو پدر؟ ها اگه چی میجوری بی صحیح بوده میگی نفس ما گیرون وأوحينا إلى موسى أن ألق عصاك فإذا هي تلقف ما يأفكون فوقع الحق وبطل ما كانوا يعملون فغلبوا هنالك خالی خان تو بخوان برام خیلی زور مرنگ همه کاریو نیستیم نه؟ همه دنیا کارو میخوناش زوری چیکانه میرسه فقط سلام برام سلام نکشه دوزی نه؟ سلام چند شما رو کشتگیه نه؟ نه دختر فقط چیز جا میکنم روحنا میکنم میگم میرم پیش سلام من پرتی زندگی میکنم نکاکایه تزمو برو وألقي السحرة ساجدين قالوا آمنا برب العالمين وألقي السحرة ساجدين تست تفرقی در میگیری بخواستی الله برو تا ای جواب نشم من بیرون نمیرم میگم نمیرم ای دختر جواب نشه من نمیرم اینجا تو تا نمبری من بس نمیدونم خوندن وألقي السحرة ساجدين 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 قالوا آمنا برب العالمين وألقي السحرة ساجدين قالوا آمنا برب العالمين رب موسى وهارون لا إله إلا الله بتذكر الجواب بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم يعلمون الناس السحر يعلمون الناس السحر والصافات صفا فالزاجرات زجرا فالتاليات ذكرا إن إلهكم لواحد إن إلهكم لواحد إن إلهكم لواحد إن إلهكم لواحد رب السماوات والأرض وما بينهما ورب المشارق رب السماوات والأرض وما بينهما ورب المشارق رب السماوات والأرض وما بينهما ورب المشارق إنا زينا السماء الدنيا بزينة الكواكب وحفظا من كل شيطان مارد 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 برو دخان میخونم برو که در میگیری حمیم
والكتاب المبين إنا أنزلناه في ليلة مباركة إنا كنا منذرين فيها يفرق كل أمر حكيم أمرا من عندنا إنا كنا مرسلين رحمة من ربك إنه هو السميع العليم رب السماوات والأرض وما بينهما إن كنتم موقنين لا إله إلا هو يحيي ويميت ربكم ورب آبائكم الأولين بل هم في شك يلعبون فارتقب يوم تأتي السماء بدخان مبين يغشى الناس فقط شرمنده باشم دختر خلاص شد دارم با بیمابوز میکنه نه؟ میگردم روتاسیونه که دروغ میگوتی یا بدبختی شما جینو شد همه دروغ گویی ما دروغ نمیگم من دیدگیم حتی چی باید داخل بدن نیشیدی؟ مرا روی کدام کنیم دختر جلب شما شوجو روتاسیونه که فروتیز لا إله إلا الله بيخرج شيء إن شجرة الزقوم طعام الأثيم كالمهل يغلي في البطون كغلي الحميم خذوه فاعتلوه إلى سواء الجحيم ثم صبوا فوق رأسه من عذاب الحميم ذق إنك أنت العزيز الكريم إن هذا ما كنتم به تمترون إن المتقين في مقام أمين في جنات وعيون يلبسون من سندس واستبرق متقابلين كذلك وزوجناهم بحور عين يدعون فيها بكل فاكهة آمنين لا يذوقون فيها الموت إلا الموت الأولى ووقاهم عذاب الجحيم فضلا من ربك ذلك هو الفوز العظيم فإنما يسرناه بلسانك لعلهم يتذكرون فارتقب إنهم مرتقبون إن شجرة الزقوم طعام الأثيم كالمهل يغلي في البطون كغلي الحميم خذوه فاعتلوه إلى سواء الجحيم ثم صبوا فوق رأسه من عذاب الحميم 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 ذق إنك أنت العزيز الكريم إن هذا ما كنتم به تمترون إن المتقين في مقام أمين في جنات وعيون في جنات وعيون چی میکنی بدنی؟ نه چی میخوای تا دختر؟ الله شرم میکنی؟ دوستش میدارم تو عاشقی؟ نه تو عاشقی هم دختری؟ ابا میمیری آخی گریه کردن نگویم گفت گریه نکن نه خود عاشقی تا محبتی سخت داشته باشه که گریه کنی شوش گناهگاره چکا کرد شوش؟ شوش گناهگاره شوش گناهگاره؟ دستم میکشه شوش گناهگاره از میکشه؟ شوش که کرده گه؟ شوش نماز نمیخونه نموزه نمیگیره بخدا نسینه سخت ازم میکشه اینجا عیبی شوشه یا؟ فهمش میره شد دختر غمش میده من دوستش میدارم نقدش میبینی ها؟ شوش عذابش میتره؟ شوش علت کنن در کوی خیلی ببرو بعد خشش گب بزنی چند نفر اینده بدنش؟ چند نفر اینده بدنش؟ چند چین اینده بدنش؟ نمیدونم تو خیلی عاشقی که در بدنش نمیدونی چند تا جینه تو بنوماسی تو یا دیوسی تو عشق محبت داشته باشی بچه نمیمونی که در بدنش یکون جین گه بدرویا الله شرم میکنی تو تس خوری چه تس بگرو چند جینه در بدنش کی را سهر جدو که برو کسی دخانه میخوام در میگیریم انشاءالله در میگیریم این شجرة الزقوم
چند نفره این؟ ها؟ نمیدونی خیلی پنات به خدا اگه نه از اون ساعت دو خانه میخوام در بگیری